السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، مسدس دا ہک بند انتہائی توجہ چاہساں کہ رلے راہݨا یار اخوت ہے، رلے راہݨا یار اخوت ہے، کیوں سمجھ حساب نی امدا۔ ودا سنگھدیں پن ہرنولی دے، کیوں پسند گلاب نی امدا۔ بھل قدراں ڳئیں، بھل قدراں ڳئیں توں کیوں ݙیکھاں، تیکوں کرݨ آداب نی امدا۔ افسوس ہے یار سلام دا وی، تیکوں مول جواب نی امدا۔ اعظم سامݨے ٻہہ ساݙے، تیکوں پیار دے گر سکھلا ݙیووں۔ اے خلق کوڑا کاڑھا نی، اے خلق کوڑا کاڑھا نی، بھر ݙوئی تیکوں گڑکا ݙیووں، بھر ݙوئی تیکوں گڑکا ݙیووں۔ جیندی روح وچ بغض دے کنڈے ہن، ہک ݙوہڑا، جیندی روح وچ بغض دے تھوئے ہن، اݙے خلق گلاب نی آ سڳدا۔ جیڑھا چڑھ ابلیس دی انڈ تے ڳئے، اوکوں عمل ثواب نی آ سڳدا۔ لکھ اعظم خان سلام کریں، اوکوں مول جواب نی آ سڳدا۔ جیڑھا چنڳی سوچ تے سمدا نی، اوکوں سوہݨا خواب نی آ سڳدا، اوکوں سوہݨا خواب نی آ سڳدا۔ اگر اے تہاکوں مسدس دا بند، اے ݙوہڑا چنڳے لڳے ہوون، تاں میݙا یوٹیوب چینل اعظم بلوچ آفیشل، اوکوں واچ کریسو، سبسکرائب کریسو اور کمنٹس دے ذریعے ولدی ݙیسو کہ تہاکوں اے اڄ دا پروگرام کیویں لڳا۔ بہت بہت شکریہ، کمال محبتاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔